قدی آینه سکشکرک دری تو، قدی آینه سکشکرک دری تو، د نوربندی خو مگم شک دری تو. بیا خود خو د چیمی از مه توخ کو، بیا خود خو د چیمی از مه توخ کو، هرچی خوبیه یک به یک دری تو. مای 14 وریه قرص روی تو، مای 14 وریه قرص روی تو، ستاره جل شده د دوم موی تو. دلی شانه بله مویای شی رفته، دلی شانه بله مویای تو رفته، آینه ایرو منده ده رو بروی تو، آینه ایرو منده ده رو بروی تو. د نام خدای مهربو. سلام و مندنشنی مونم تمام شما خوارو و برارو گل را. امیدوار هستم ده هر جایی که هستین خوش باشین و موسخندی د لبای شمو بمنه و همیشه سوز باشین. دوستای عزیز، امروز ما و دردانه جان، دوست بسیار خوبیم، امده ده خدمت شما. می‌خوایم ویدیو خوب داشته باشیم، ویدیو ازرگی تا آخر بنگرنید. ویدیو از ما امروز شعر خواندن دوبیتی‌های ازرگی است. شما سیل کن که چه رقم دوبیتی‌ها ما و چه رقم دوبیتی‌ها دردانه جان می‌خوانه و تا آخر ویدیو رو سیل کن، خیلی جالب است. و کسایی که حمایت کده جهان سپاس، کسایی که حمایت نکده خوشحال میشه که امرای از ما یک جای بپیونده. و بازم تشکر از اوی ده دوستایی که چینل یوتیوب از ما را برای دیدن انتخاب کده. حالا دیگه دوست عزیز از ما خودشم گفتنی داره برای شما دوستای عزیز، میشنویم با هم. سلام به دوستای عزیز چینل یوتیوبی لطفه راسخ. امید که خوش خندان و گوشه دنیا هستین باشین. دیگه امو رقم که لطفه راسخ گفته که امروز یک کم شعر دوبیتی هزارگی داریم. امید که از این دوبیتی از مو خوش شم بیه. دیگه دیگه شروع کنیم. دیگه شروع کنیم دیگه. خب، اول تو شروع نه یا ما شروع کنم؟ اول تو شروع کن. خب باش، دوستای عزیز، ما شعرهای خو گرفته اسکرین شات کردی. خب، د موبایل از مو استه، از روی موبایل بخوانه که چی رقم میشه باز. خب، اولین شعر خو ما می‌خوانم. نخونی؟ نه، از من دیگه. خب، دیریست قرنطین نگاهت شده‌ام، دیریست قرنطین نگاهت شده‌ام، عاشق به چشمان سیاهت شده‌ام. مردم به درمان کروناست پریشان، مردم به درمان کروناست پریشان، وای بی‌خبر این شهر تباهت شده‌ام، وای بی‌خبر این شهر تباهت شده‌ام. دوستای عزیز، دی وقت خبر این کرونا مرونا زیاد. خو، این علاقه نوبت از تویه. این شعرم دوبیتی را تقدیم منو به عزیزانی که مورا حمایت کده و حمایت منه. به حمایت همه شما عزیزان نیازمندیم. چینل یوتیوبی لطفه آغیم را و از ما را که به نام زندگی میدیا هستم. موهایت تیت پرک باشه قشنگه، موهایت تیت پرک باشه قشنگه، به لب تو خندگک باشه قشنگه. وا وا. د کوټه پشت تو سرگردو می‌گردم، د کوټه پشت سرگردو می‌گردم، خانه تو بل سرک باشه قشنگه. نصیحت می‌کنم یار جان که سر تو د عاشقی درک باشه قشنگه. واقعا جان، به خدا. البته با یار جان اگر ویدیو رو مینگرنه، بلده یار جان از خود میگم. خو، اینا دیگه شما میگیم. خب. از تو خلاص یا منده؟ ای قیش خلاص. خب، انگه از من یک دن دیگهش منده. از من مچم چرا کل شعر از من ده کرونا ول بربر شده. از تو چند دنه شعر؟ از ما سه دنه. خب، از من هم سه دنه بود. قد شروعش سه دنه بود دیگه. یک دنه د اول خوندم، یک دنه اینال می‌خوانم. پس شما دفعه دیگه پس هم بخوانیم. خب، دوستای عزیز، از من این دفعه که استم ام درباره کرونایه. کرونا گم شنه بایم به سوی تو، کرونا گم شنه بایم به سوی تو، نفس تازه کنم از عطر و بوی تو. بشینم در کنار در لب جوی، بشینم در کنارت در لب جوی، بگیرم بوسه‌ای از کنج روی تو. سر خو بیلم روی بازوی تو علی، سر خو بیلم روی بازوی تو علی، بسم سلفی بگیرم از خال روی تو. قرنطینم غدر دلتنگ تو استم، قرنطینم غدر دلتنگ تو استم، دو چشمان ترم در آرزوی تو، دو چشمان ترم در آرزوی تو. البته ای شعر از مه که است دری بود، مقصد چهار بیتی و ازیگی نبود، ولی دری بود، به خاطر که معنایش خوب شد، از او خاطر انتخاب کردم. امیدوارم دوستا خوشم. مخاطب داشت، نداشت؟ مخاطب داشت، چرا نداشت مخاطب؟ چون به خاطر که ای در مورد دختر گفته، چون خال روی تو دختر است و دیگه‌ش هم زلفای تو کلا دختره دیگه، ما رو داره. خب آقا، اینا نوبت شمایه. کاش که دایم مه در آغل تو باشم، کاش که دایم مه در آغل تو باشم، یار شیرین بندی دل تو باشم. آفرین. بگردم پیش حولی تو رفیق جان، بگردم پیش حولی تو رفیق جان، تماشای روی خوشگل تو باشم. اینی تر بخی. غیتی که تنگ شونه دل تو برای مه، غیتی که تنگ شونه دل تو برای مه، در بانه آشاری کاگل تو باشم. البته دوستای، بلده ای از مرد، مردکو بلده زنا گفتم، از او خاطر. بازی خیلی دگینه زمانا که بود کاگل می‌کرد دیگه خانه مانر نه. آره. خو اینا دی است یک دن دیگه‌ش منده. خو ما این دفعه ما یک دن دیگه می‌خوانم، بعد از او پس تو بخوان، چون مثل ما اول خوانده اینا، اگه تو دو دونه پشت سر هم بخوانی باز جالب نمایه، نه دوستا؟ باش ما یک دونه شعر دیگه چی کنم، بخوانم. خو دوستای عزیز، یک دونه شعر دیگر، یک دونه دو بیتی دیگه، چهار بیتی دیگر می‌خوانم. البته یک کم وزن قافیه شی معلوم نیه دیگه، از محمد شریف احمدیه دیگه. با اجازه شی و شما هم ببخشین دیگه اگر مو کم و کاستی داشتک. قدی چیمای خو بل دل مه رگبار منی، قدی چیمای خو بل دل مه رگبار منی، علمک و چشمک خوره تکرار منی. دل مره برده امو کومه سفید تو، دل مره برده امو کومه سفید تو، تو غمای گینه را آشار منی. گاجی ایشیل را دیگه دسر نکو، گاجی ایشیل را دیگه دسر نکو، جون مرگ یک روز مره اوگار منی. دو سه بوسه که از تو طلب منم، دو سه بوسه که از تو طلب منم، از بقاس ملا مشی قار منی، از بقاس ملا مشی قار منی. خو دوستای عزیز، امیدوارم که شما از این شعر خوش آمده شه. اینا فقط شعره، خو یک دو بیتی، چهار بیتیه. آقای جان، نوبت از تویه. از ما دو بیتی دیگه. قد تنبوره بشنم درو دروی تو، چقس تو خوشنمایی نیک دروی تو. الله. قد تنبوره بشنم رو دروی تو، چقس تو خوشنمایی نیک دروی تو. دل مه از دیدن تو سیر نموشه، غزل را سر کنم د خال روی تو. شاعر ازی کی؟ میمشین احمدی، مشین نامش چیه دیگه. خب آقای جان، تشکر. دوستای عزیز، امیدوار هستم که از این شعرهای از رگی خوشم آمده شه. ما و دردانه آقای امروز هم، گرچند ببخشی بابت از یک تصویر کم تاریک میه، بعد از ظهر شده. دوستای عزیز، ای بود شعرهای از رگی از مو، البته دو بیتی یا چهار بیتی بوده. امیدوارم خوشم آمده شه. امو رقم که مینگرنین مو و آقای جان که است کالای از رگی پوشته، از آقایم خمک، از ما قپمارا. قپمار میگه به نظر من. هم خامک میگه ایره. ما این خامک میگه. ما خو بلد ندارم. خامکش خامکیه. خامکش خامک. از آقایم که است زامد دست از خود چیه، از ما که است از آبه ما. خود میترا یاد ندارم دوستای عزیز، از ما را آبیم جور کردن. بازی که است داخلش خوب بیرقای افغانستان را رنگارنگ، سیاه، سرخ، سبز، بیرق افغانستان رشته. دیگه ما خودم یاد ندارم، از ما را آبیم کده. امروز خواستیم برای شعرهای از رگیم گفتم می‌خوانیم، امی کالا از رگی هم بپوشیم. امیدوار هستم از ویدیو از رگی از ما خوش آمده شه. اما در آخر یک دانه شعر از رگی دیگه ما میگیم، از پس خداحافظی مونیم. چطور؟ که قبلا هم خوانده دم. خب، نوربند به آبه خو لاله تو سر تو قاره، قبول کو لندنی ره آتی تو روز نکاره. خیره که چیم شی تنگه، هزار دو پای خم لنگه، رفته ده ملک آباد آخر منه او چاره. خیره که بی سواده ده ملکای آباده، ده آر کدام خانه شی قالینی رنگارنگه، خانه آبه خو سیل کو جول و ججی ماواره. بچه مه گپ مه گوش کو، دیق نشو مکتب نرو، از این پاس چکر بزنو بازار را. باز دختر چی میگه برای آبه خو؟ ابی توره توره شنیدم، مقصد ترم خوب فامیدم، اما باید شوی نمونم. از دل قلم قچاره پناه خو ده خو دانم، از دل خو شوی پیدانم، ده گور مونم ما اوره. هرچند ملکی باره مکتب خو ننم ایله، امروزم تیر موشونه، امی رقم نان خوردو ده سری از مزاره. البته ای در مورد رسم و رواجای قدیمی گینه بود که والدینا یا امی آته یا آبه خارج گفته دختر خو را بال کده میداد، ده قصه شی نبود که او شل بود، کور بود، جوان بود، پیر بود، زندگیش خوب می‌شد، نمی‌شد، مقصد به نام خارج می‌داد که امیال هم امو رقم رواج هست، نه؟ تا حالی کم کم. البته کم خوبتر شده یالی، نسبت به قبلی ها. یالی کم ذره فکر مونه که مثلا آینده دخترم کجا میشه، کجا نمیشه. حال یک یال برعکس شده، والدینا که او قدر دلچسپی نداده خارج، خود دخترو خارجی گفته دیونه یه، نه؟ بعضیاش، البته بیشتریاش نه، بعضیاش همی که میگه بفهم اگه بچه از خارجه دیگه ده قصه سن و سالش نمیشه، ده قصه ازی نمیشه که گذشتهش چی رقم بوده، چی رقم بوده، در کجا بوده، درس خوانده، نخوانده. خودش اگر انجینیر هم باشه، اگر دکتر هم باشه، امو دختر اگر بچه خارجی باشه دیگه فرق محکم می‌گیره، اون مره قبول مونه دیگه. باز دوباره از مشکلات ها برخورد مونه. مو ای شعر بلدی امزو کسا تقدیم کدم، امیدوار هستم که خوش شمو آمده شه. دیگه شما در قسمت کامنت نوشته کنین، هم چینل از مره حمایت کنین، هم چینل دردانه آغیم ره که در نام زندگی میدیا حمایت کنین. دوستای عزیز، اگر کسایی که می‌خوایه انگلیسی یاد بگیره، رایگان است که ما برایشون درس میدیم، چینل یوتیوب به نام LR English که در اینجی ما عکسش میلم و در قسمت کامنت اول لینکش میلم، او را برین سیل کنین، سابسکرایب کنین، از ویدیوهایی که برایشون درس میدیم رایگان مستفید شین. دیگه ای بود ویدیوی از ریگه امروزی از ما. امیدوار هستم که برای شمو مفید تمام شده باشه و خوش شمو آمده شه. آغی، تو گفتنی داری دیگه؟ خب، دیگه گفتنی ندارم. یک چخنه گفتنی آخر دارم که تشکر از اینکه دوستا همیشه بیننده ویدیوی از مو هستین. دیگه یالم همراه لطیفه یک دو دانه شعر گفتم، امید که از این شعرها خوش شمو آمده شه. دیگه دوستا، چیز بگیم دیگه؟ دیگه دوستا گپ مه یادم رفته. می‌خواستم یک چیز بگم از یادم. خیر. خب، خلاص کنیم. خلاصی کنم. خب، لطیفه آغیم میگره امی لینک چینل از مره در ویدیون خو در بخش کمیونیتی میله یا از دیگه شیر کدم شی، دست خود شیه، از اینکه حمایت کنه یه خواهری از نزدیک خوره. دیگه ما هم تشکر می‌کنم. لینک چینل مره میله، شما هم دیگه دنبال کنید. دنبال کنید. دوستای عزیز، من چون خودم گفتم لینک چینلی که چی هست نه، از انگلیسی درس میدیم در کامنت میلم، از آغی خو ره در دیسکریپشن میلم. یاد شمو باشه دوستای عزیز، از آغی خو ره در دیسکریپشن میلم، از چینل یوتیوبی که من انگلیسی درس میدم در قسمت کامنت میلم. دیگه تا ویدیو بعدی شما در خدای پاک میلی، خوش باشین و سوز بمونین، موسخندی در لبای شمو باشه. خداحافظ. خداحافظ.